بڑی محبت دے نال میں کیوں نہ کہندا جاواں ایک وار ضروری ہے لکھ وار ضروری ہے ایک وار ضروری ہے لکھ وار ضروری ہے یارو ختم نبوت دا پرچار ضروری ہے یارو ختم دا پرچار ضروری ہے ایک بار ضروری ہے لکھ بار ضروری ہے یارو ختم نبوت دا یارو ختم نبوت دا پرچار ضروری ہے کر دینے اگر کوئی کر دینے اگر کوئی دعویٰ نبوت دا کر دینے اگر کوئی دعویٰ نبوت دا صدیق جیا او دو صدیق جیا او دو کردار ضروری ہے یارو ختم نبوت دا پرچار ضروری ہے ایک بار ضروری ہے لکھ بار ضروری ہے ختم نبوت ذرا ہاتھ چوک دے سینے دا زور لاگے جواب دے آجے محبت نال پیار نال تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت یارو ختم نبوت دا پرچار ضروری ہے ایک بار ضروری ہے لکھ بار ضروری ہے اے تن دی علی راوی اے تن دی علی راوی سیتی کنیا کے اسی اے تن دی علی راوی سیتی کنیا کے اسی آقا تو فدا کرنا آقا تو فدا کرنا گھر بار ضروری ہے آقا تو فدا کرنا گھر بار ضروری ہے یارو ختم نبوت دا ذرا محبت نا یارو ختم نبوت دا پرچار ضروری ہے ایک بار ضروری ہے لکھ بار ضروری ہے ایک بار ضروری ہے لکھ بار ضروری ہے یارو ختم نبوت دا پرچار ضروری ہے اقصا وچ نبیاں دی اقصا وچ نبیاں دی محفل نو سجاون لئی اقصا وچ توجہ آخری جملہ محبت دینا امیر محترم تشریف لائے نے اللہ انہاں دا سایہ تا دیر ساڑے سیرہ دے قائم و دائم رکھے اللہ انہاں نو سلامت رکھے صحت والی ایمان والی زندگی لمبی عطا فرما دے اچھی کہہ دو آمین انہیں ایسا توڑے واسے دعا شروع کر دی نا تو بڑی بڑی اچھی کہنا سی آمین کدی مولیاں واسے بھی آمین کہہ دیا اقصا وچ نبیاں دی محفل نو سجاون لئی اقصا وچ نبیاں دی محفل نو سجاون لئی رب خود آکھے نبیاں دا رب خود آکھے نبیاں دا سردار ضروری ہے رب خود آکھے نبیاں دا سردار ضروری ہے یارو ختم نبوت دا پرچار ضروری ہے ایک نعرہ تکبیر نعرہ تکبیر تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت دائیں ہاتھ بلند کر کے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت ذرا کھڑے ہو کر ختم نبوت کے لیے تاجدار ختم نبوت اسٹیج والا سے بھی گزارش ہے تاجدار ختم نبوت
खत्म नबूवत का नारा लाना उन्होंने गद्दारां तक साड़ी आवाज़ पहुँचेगी इंशाअल्लाह। कैमरे के जरिए नेट के जरिए जनाब साड़ी आवाज़ तक पहुँच जाएगी। जरा मुहब्बत के नाल एक बार जरूरी है लख बार जरूरी है खत्म नबूवत दा जरा बोलिया जे सीने दा जोर लाया जे तोड़ा परचा नहीं होंदा परचा होएगा ज़ियाउर रहमान दा आपे आ जाएगा छड़ीच के तुसी मुहब्बत नाल पढ़ना है ओ यार नबूवत दा परचा जरूरी है यारो खत्म नबूवत दा परचा जरूरी है अक्सा विच नबियां दी महफल नूं सजावन लई रब खुद आखे नबियां दा सरदार जरूरी है खत्म नबूवत दा। मौलाना शफी दी किस्मत विच जो लिख नहीं लिख मौला सिद्दीक शाकर दी किस्मत विच जो लिख नहीं लिख मौला पर आका मदनी दा दीदार जरूरी है पर आका मदनी दा दीदार जरूरी है यारो खत्म नबूवत दा परचा जरूरी है एक बार जरूरी है लख बार जरूरी है खत्म नबूवत दा परचार जरूरी